ہائے یارا، کتا پٹ ڳئے، نہ کݙیں ونڄ سڳدے ہیں، نہ کشے۔ ہݨ ٻیٹھے ہیں اتھے، کیا کروں؟ وے کیا تھئے ادا؟ ہمسایہ پٹ ڳیا ادا۔ ہاں؟ ہمسایہ دا کتا، کتا۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک، ہݨ ہمسایہ دے کولوں چا ڄلاں تاں کوئی ایندا کتا کیوں پٹ ڳئے پچھدے ہیں۔ ہݨ اوندے نہیں سے ڄلدے، او آپ ہی پٹݨ پووے تھی۔ بے مویا کتا کیوں گھلی ودئیں؟ بے بندہ ہے بندہ، تساں پٹیے، تیݙے کتے پٹیے کوں۔ میݙے کتے کوں کائنی پٹیا۔ بس اساں سردار دے کولوں ویندے پئے۔ ہاں، ہاں، ونڄو سردار کوں، میں ڄاݨدا تاں۔ وے کیہاں قہر لتھا ودے تہاݙے ݙو تے؟ کتے پٹیے، ہݨ ساݙا فیصلہ کر۔ فیصلہ تھیسی، ضرور تھیسی، ضرور۔ کھوتا ہے، بندہ ہے۔ اوکھا کیس ہے ٻہوں۔ اوکوں سݙ آ جیندے کتے پٹے۔ السلام علیکم سردار صاحب۔ السلام۔ ٻہو بابا، ٻہو ایرو۔ جی سر جی۔ میں ایکوں کیوں پٹے؟ ایکوں میں پٹے؟ یا میں پٹے ایکوں؟ 100 روپیہ ݙیساں۔ انصاف تھیسی، انصاف۔ اے کتے کوں کیوں پٹے؟ کتے میکوں پٹے، کتے۔ اے میݙا فیصلہ ہے، جیکوں کتے پٹے، ست کھلے اوں کوں مارو۔